برنامه دیوانی را مرحبا تماشاوان ارجیایی ای رو میمان من روزنامه‌گر سرهردان آندانو سرهردان آندان و فنگم با روزنامه‌گر می وقت میمان روزنامه‌گر بو روژفت خال مهمی چه به ماگو این طرف بپرسم و پروسسو که استو درباره پروسسی ده وینایج چوی او سین شوپنانو چه وینانو ماگو پرسان خود طرف بکرم و گشتاری ای بکرم طب خیر آمی میان برنامه خیر در ماموسه زاف سپاس کنم سپاس وش به تهر هبه پروسسیک استو ان پروسس اونیو چنداش میو ثبات ویستو هوت ثبات پیام رای بر شهر کردی رزدارو جالانی ویستو هوت ثبات دامه و ویستو هوت ثبات رناتان و پروسس دوام کنو حتی کردان را زعفچی مهمی قوامیای چکیا می صوتش پکک فسبی چی مهمی ضعف چی مهمی که قیجوی هیوی نکرده لز بلز قوامیای حتی دولت ترکیه را حتی انا کمیسیونک تنه آوابیا و کمیسیونی که آورشیایی شکشن گوره هیوی شاری نیه شار چیو هیوی کرده پک نینو و چی کمیسیون در رول رست کمیسیون چوا تسعین ویننه کمیسیون حیان که کارو کرد و تسعین ویننه و حتی که کمیسیون قیب آشتی قاشو آوابیا قیب براتی و کردان و ترکان قایم بکر و حتی بینا معاینن گف این سر روژاوای استه و تشه باخچالیه که ما گویریش روژاوای بکرم ارتده هر وها گف اردوغانی کو ران مالاز گیرد قیب روژاوای و ایکو وری خو بشان شامی و انقره گو اینره باش بو ای بینی و اینره خراب بو شام و انقره قیب کردان چه است و ما این همین وازن تو را گوشتاری بکرد بلا سرد از وزن بینای خوی درباره پروسسی تماره واجه والله يعني زاف مسألة جرانة يو وقت كلمو لبلي زاف مسألة بله استي يعني مردم هيريس تقد نيش كانوا نيتشيان بيرونان هم نقاش بكرو هم زيو نرخيك بدوجي يعني زي روماتك بدوجيك مثلا يو بيو خال بخال باش كسر خال بكرو لبلي ما خلا بروسس بكري بروسس يعني يو هتى مجبوريتي را يوزي هتى موجودية كردان را دست پی کرد و حتی نکا دوام کنو و مجبوریت چه به مجبوریت کردی سران نویان را نکا یعنی انو تاریخت مواج تاریخ و نزدیده سران نویان را نکا هر چهار پارچهان را یو پارچه خو وست فدرال یعنی مواج هرما باشوری کردستان هرمکا فدراتیفا و نکازی مواج که ماسی چه پارتی بنو چه هت بنه هرچی که ماسی ببزی راشت هت دنیا رازی هت همه دولتان امیانتوی رازی اما قبول کردش انو پروسس و کمان کاتده سی پروسس مواج آوانبیایش هرما باشوی کردستان یعنی هرما فدراتیف ای باشوی کردستانی مردم اشکن و شروع بکرو لابله طبی میان خود زاف چیه جدی استه زاف جیایی استه چونکی وقتک مواج باشور ده انتوریو گام اما اشتش به دستک زاف هزان مواج به هدکاری زاف هزان انو پروسس به آوایک دوام کرد و پین ده ترک هر چقاس دولتا ترکیه زی دولتان بینان ایک مواج میان اردان کردان ده داگرکری خو رامننه هر چقاس مواج ور و ناید بوندریزی کردی اشکای اوجاد یو چی به دست بفینی لابله انو پروسسو ما تدی زیدایر اینا آسیانو که یعنی مچنده مثلا روجوان کردستانیا çünkü وقتی ما امنیان 10,000 هیریاس و 10,500 رازی او وقت دزی به عینی آوایی انا دولت وارشت شه وری بریز اوجالانی رای وری شهر کرد و مواج بریز اوجالان رای دا واشتک زاف صافی بکرو لابله هنا بدست خو و پروسس ارترا هوانا و حتی واتش اردوغانی همه رازی گوش شهر کرد و گوش مواج همه شهران ترکیه دو یعنی ما ان پروسس داورا مواج به ترکیوانی $2 بله او وقت را حتی اکا چه بدلیا راشت اک مردم به اونو ترا میان ترکیات مواج دربه اک ورازیا
Hete yani mavaş ver ve şare Kurd ve siyaseti Kurdir darbe pili vaşti prodi. Raştas day prozi. Yani nek mesela mankaniyeşken inkar bir kerek enu destarani peynan de darbe pilni amero iş. Raşt baktık ma miyane sazi u dezgayani xura mesela heti çapemeni ra tenaz ma bu nitra yani yenu mavir belki panç hep televizyonu Ahmet bu xode Ahmet de bir yani hem çi zazaki çi kurmancı çi Türki به هر آوایی مواج به فلسفه چاپمنی آزاد ان تلویزیون و آژانس و روزنامه و زاف مواج سازیان بینان پیرو آمه پادایش مهر کردی یعنی دولت بخو دمارا سبی دمارا سیاست کرد رشت به هدف همسرک پارتیان مواج سازی و دزگیان پیرونان کرد حفصان یعنی حتی نکازی مواج به هزاران کسی که تنها ان دست سران پیمان دا آمیه توقف کردش است یعنی به هزاران انسان تاونیان ترا ان دست سران ده انا دولت کوت عفرین انا دولت باشوری کردستان ده نزدی 400 کیلومتر آورد شه و زاف جایان ده باشیکا سره ده و دوروری ایده زاف جایان ده قرقول خونایرو انا دولت سرکانی و گرسپی به دست بست چه به هزی خو چه به هزی هزان میان توییان انو پروسس دست سرانده زافچی وریای حال حاضر کردی وروا کردن دولت ترکیه ایران سوریه و عراقته هنازی فک مجادله خورا برا ندایی یعنی تکوشین اینان بردوام کرد حال حاضر که مردم اونیان و ترا دنیا ده حتی مخاطبی را حتی متفقی را یعنی گله مردم نه مثلا میان نینوک تازی به اصرار بنه ای خیز بکرو واجو حتی متفقی و اتفاقی را کردی بیه یو اختر بعد بنو که بعد 4 سران یعنی وقت یاوز سلطان سلیم را حتانی اکا راشت کردی انکا بی اختر کو سرکه البته میانه اردان عثمانیان دزی مواج شر دنیا ایون دزی کرد اختر بی لبله اختر کو پی مواج ترکان دشیه نه مگر انا راشتیزی قبول بکری لبله انکا ان روجده راشت اختر خویی هم اروپا ده هم امریکا در هم روسیا هم هندستان گلک جایان بینان در کردی دیپلماسیا خو آور بنه و انا دولتا که من کاتد جیانه وش زانو که ان آورشیایش به واشتش ای به واشتش آیا دوام کن سمد آیا زی سکرد وری خطا دا امراله وری خطا دا برز اوجالان و خورا همه پارزنامهان برز اوجالان دزی ماوینه نکه با آوایی که گره مخاطبی انا مثلا بیرو دیار کردش و یو مخاطبی سر ورو که قر کردش کپیل بیرو براشتش انا مسئله کرد بیرو صافی کردش و واشتش و سرکزی انو که برزو جلان وازنو که میانی ترکیه ده انو چاره سری بفینو و بفرازو سمده یازی ترکی ولی خطا دایی به مواج به واتش دولت باخچلی او که مواج سرکشی نجات پرستی نتوه پروری دولت پروری یو پروری مواج یک پرستی ازی سرکشی پیرون نیچیان کنو بواشتش ای نو پروسس دست بکرد و برزو جالانزی به پیام خو او که ویشت هفت ثباتی دادا هم شار کرد هم شار ترک هم شاران بینان ترکیه هم روشلات و میانین هم زی دنیا ماتمایی ورده یعنی تو کس بلکی فکر نکردن برزو جلان راش واجو که ما پکه فسخ کنی هن انا ساعت را په استراتژیا که به پروسس چکداری دست بکرد و استراتژی چکداری ما عرض وردنی و ما وری خطا دنی استراتژی دموکراتیک و دموکراسی زیسینی پیناسه کرد و که کمالو دموکراتیک آشتی و پینی دزی هم پینی خورا مازانه به ونگدایش زی هم به دیمنزی بعد ویشت یو سران
اوجا دزیوا که پوزیتیف انتگراسیون یعنی دموکراتیک انتگراسیون و دموکراتیک بنه چیان پروسس حال حاضر دوام کنو شما قالا کمیسیونی کرد از برای در باس کمیسیون به وزن پرسکا بین طور بکری تووا کردی روجلات میانین ده بی آقتور و قوات کجینو مهم و جورت ضعف دولت بینی یا جی هیز بینی قوات بینی وازن کردان در اتفاقان برازه کردی آمی او است گلو اتیا باتشی تو فنه که دولت ترک به دست بکرد یعنی پروسسی واشت ورنی رو ان قوات بیایش کردان بگره یا رو پرچه واشت رای رو پرچه بیایش ترکیه بگره یعنی تو بله کردی بیاسته که آمه آسته که مهم بی قوات که مهم اما حتی که بینه که دولت ترک قیبه که خوب پرچه بیایش را بخلص نو یا یکی با عقوبت ایرانی عراقی سوریه ربر نیمانو گلو انوی که سبب کنه بکو انو پروسس دست یعنی از نکاح حال حاضر سیاست و دنیا دیان و رامنایش تنا سیاست نه هر حمله که به هم عسکری هم پولیتیک هم اکونومیک چه بشه مواج کومل را یعنی دولتان را تقال بکری تنیاش کنی تنا یو چی قبول بکری یعنی پرسا شما ده یعنی ده حمله استه لابله ما وینن که نه ده حمله از اساس نه پروسسیه یعنی از این قبول کنه چونکی حتی در حق شهر ده یو تثبیت است هین شهر هیبریدو چونکی هیبرید ده موتور پیا خبتنی یعنی ده عقل پیا خبتیانو ده عقل تنها نه هیری چهار عقل زیاش کنو پیا بخبتیو و عین وقت ده ماجنان ما که زانستیا کوانتوم زی کوتومیان هینی مسئله تکنیک دزی مسئله سیاسی دزی مسئله پولیتیک و اکونومی دزی سمت آیا یو چی تنها هدف نیبنو یعنی ضاف هدف این پروسسی استه ها از راش تراش نیش کنه واجک دولت ترک چاره سری را دورا راش تراش یعنی اداره کاران دولت ترک چاره سری را دوره مانه اش کنه از بخو راش تراش نیش کنه انچیا واش چونکی بلیو که میان دولت ده ای کسی که وازنه نا مثلا صافی بکری استه çünkü eğer Çin biyen helbet ana proses hatta örüz niyamen çünkü zafçı bir ki an proses mesela an demo peyn dezi baqediyor la beled hem hete devletara hem hete mavaj rexistana Kurdan usare dezi brezo jalana verniye ne çiyan ama gurtiş خودش مازن مثلا آشما تشینا ورینا 2024 ده ان پروسس دست بکرد نه نیو یعنی 27 ثبات هینی بیانات نه پروسسی به yani raş deraş bu feki biraz öjalani peyamek amevandiş hatta sırı süreye önderra u mavaş hatta euro mu ame labeli en proses mi anda şer devam kert gelek endame mavaş HPG cuya xovini kerdi bedel dayı yani bu kahramani hina şer kerdi mavaş دولت ترک تو هرون و سیها و مواج تیاران خونی عدلنا بردام کرد ولی حتی جایک چون ماوینه نه که حتی دولت رازی ای کسی که وازن فرنیا نه هریشان و نه شهری بگیری استه لابله میان دولت ترکتن چیو کنوانیو روزک ان کمار آمان کردش حتی نکا زف فراکسیونی استه tabi ne fraksiyon bano که دوره سای سوری ده آمیتی تهتیزی بنو که دوره رنگ کسکی رادیکال اسلامی دزی آمیتی تهتیزی بنو که شش سرنامه کماری دزی آمیتی تهتی یعنی به فراکسیونان بینان نه دولت یعنی اداره کردش لابله هدف و سرکه ما نکا به فکر اردوغانی و به فکر Bahçeli zimavine ki hedef o sereke be statü verdayişe Kurdanı. Yani xura aktörbiyiş katiyat dest bekeno. Tamam. Her çıkasıyım bu vazizi Kurd be hamleyan xo diplomatikan verniya ne vaştişan inan hedefan inan geni. Yani ben o kadar proses iktiyat devam kano esto la belet mavine ki PKK silah veşna ya gerek سدگزی یعنی حسدگزی وجوده سلاحان خو چکان خو ببشنو یا تسلیم مواج شامی بکرو احمد شرع بکرو اندام چته یک
serokomar çiyor yani. Endamı çete komerdim. Yani tebir etiyadı te çivineni tena raş ma mesela masıbayı rojname veje be nevat yani teslim kerdi şey çekani hesede ser ma vakt aştiya Türkiye teslim biyayışa yani. Ma eşken in az بله نها manşetek berzi بله ciriye. تووا خواهی دولت ترکیه به ستاتو وردایش کردان اینها وقتی که خواهی انو بو مردم سین قال آشتی بکرو قال مذکریان بکرو یا کی که قال وری آمیایش کردان و ترکان بکر مردم که خواهی مازن که آشتی وری آمیایش گره بشناسنایش حق و حقوق یوبینان برازیو İnhaye Kurdan aştiyoma musta. Yani her yani çıkas tedvane devlet xayi devlet Türkiye'de hişmendi Cine'de hemay ki mesele aşti aşti Çin Çinya. Mesele aşti Çinya. Ben o ki yani Brezo Zalan vano peyvnayşan xod ezivano ma be mücadeleyek bi name PKK ma kerd û hatta euro ma art ma Kurdan bin name inkari ravet. Yani Kurd hini Çin'e biyayış da neşkeri. mahalasına Tu kes neşkenu Kurdan inkar bikero. Tu kes yani ana saat rapi be kırkerdiş neşkenu Kurdan Çinizi bikero. Hatta kırbik bu vazi kırbik eriz neşkenu Kurdan bikadini. Fikri Kurdayetiz neşkenu bikadini. Fikru kamavaj dore vaştış tekoşine neteveyi de zaf çiye fikre bini ki Ameronayış yani inan da yev neteva demokratika inan da yev modernite demokratika yani be mavaj fikri برز اجرانی آمی آوان کردش نه فکران رازی کردی هینی راه براحتی درنی کوینی یعنی لبلی چیو که دولت وازنه و چیو که کرد وازنه خورا یو نیه چیو که اداره کران دولت وازنه و چیو کرد وازنه عینی نیه یعنی گرکا تنا از قلا ان سرکا پین نکنه yani mücadele yok ki badok mavaş komplo yamiyan netavi ama vrashtiş u برز اجران hete devlet atıkra ama mavaş teslim grevtiş u nikazi esiro o vaxt ra hatan nika Kurdi mavaş meseleye ki nevayı hirit be Turgut Özal'i dest bekert yani vaştişe müzakereye ki hete Turgut Özal bir ame bikerdiş mavaş komplora dıma vuriya çiye kobin bedeliye çiye kobin ama mesela çibi Kurdi انو ویس سران و وشیرو که هتکرا مجادله کنی هتکرا وازنی که مذاکره بکنی سمد آیا او کسو که یعنی آ کسا که بیش کو ورنیا مذاکریان آکرو هینا کرد بخویه یعنی سمد آیا تو وقت واشتش تو نیبیوشر تو شخصیزی از زنان نیبیوشر انبازان مای بینازی نیبیوشر دادیانی بابیانی مازی نیبیوشر مازی نیبیوشر تو کرد bu vaştişe xo yani mavaj merg niyardo feki beri xo çiyek esto ortet o çizi çiyek o neveniyo yani mesela şu makala komisyon keni nika az makala komisyon keni o komisyon ameyaronayış yine bu vaştişe devlete niye ameyaronayış çiyo mavaj trajik eno yani rojek eno proses dest bekerdu hatta nika bu vaştişe hayati mavaj sekreteriya İmralı u Brez Öcalan'ı da بله komisyon bu vaştaki Rezdar Öcalan'ı bu vaştişe inanamıyor ona iş. Semed Ayazi mesela çend roj yok xura mavini roja komisyon avam biya hatta nika vaştişe siyasetkaran Kurdan cerracor vaştişe mavaj idarekaran PKK ayak fesih bi vaştişe diaspora vaştişe çar perşe Kurdistan gereka no komisyonu ki miyane meclisa Türkan da Ameyaronayış Brez Öcalan goştari bikeru. Çıra? Çünkü o ki vaşto komisyon bero avan kardeş o bu koyu. Semed aya gere ana mesela ma bifeke ey bizani. Yani gelo çibeno vaştişe ma çiyo vaştişe devlete çiyo gere ma bifeke eyzi bizani yani ma goştariya ey bikeri. Mesela çiya. En peyni mesela sebim yani komisyonda alikare sereke MHP Fethi Yıldız esto mesela o bu platformu X iser ya uçinuşt be yani ben o ki komisyonda hiri çarkesi şeri Öcalan
گوشتری بکری گشتاری برزو جلان گوشتری بکری ها سب سنی به انو پروسس سرشنو سنی بنو مردم نیزنو یعنی پروسس و نکا امو اوان کردش تینا گوشتری کردش سازی و دزگیان نیش کنو مثلا صافی بکرو همه رازی حتی ترکان یعنی دولت بخو انا مسئله کردان سی مسئله که تاریخی نگینا خود است مسئله که چورس پونجا سران یعنی گوره دولت ترک نکا یعنی گوره اداره کاران ترک اداره کاران ترکان سر دولت باخچلی و اردوغان انا مثلا سر 1984 به گله اشتشه محسوم خورمازی به نامه PKK انا مثلا دست بکرده و گرم انا مثلا به فسخ کردش PKK به تسلیم گرفتش اندامان PKK یان ما انا مثلا بقدیم yani o vakit ma çira name kerdu meseleye Kürt? Yazı çira kadam ya neteveyid ana meseleye naşnasnayışin? Yani قیبه نه پروبلم چاره سر ببو براشته حوجه پروبلم سرد زلال بیرو فهم کردش yani komisyon o desteletari AKP MHP fena ki tane psikolojik çekronayış و fesah kerdişe PKK psikolojik çare ser bu. Da çiğ که آهیشمندی دولت از سر که کردان انکار کنه و قر کردش سر کردان فرض کنه تا آهیشمندی قبل بدلنایش بینن یا نه؟ نه از آهیشمندی تو بدلنایش نبینن تنه یو بدلیایش هستم yani اردان ترکیه ما باش مثلا ما باش اورو صبا مثلا رایشایش هستم در حق پیوجود هینا در حق پروسسی ده نو رایشایش را پلیسی سیور یونینی مداخله نکنی مثلا یازی یو جای اکتم وش وروا وشنایش داران ده چالاکیه نوراشتش حتی اکولوژیستان را اتیارا بلکی هشت آشم ورجو آچالاکی بامن وراشتش تو کس نیشکن شهر بستا یو شر و گر و پردایش و نزد چه ببرازیاین بلکی میان اینا را چند سیتن بامن تپشتشی مثلا اینکا yani انو پروسستا او چیوک بدل یاو کوچو yani اگر نو کوچه مسئله کوچه زی سیاست کرد گره بگیرو ورنیو خو و یو مواجه نورا خبطان بدو ورنیو خو yani تنا پروسسی سر نه نه اردوغان باچلی وقت قال کنه خبری دانه ده خبردایش خود وانه ما ما اشتی پیکارنه ما وریامیش پیکارنه ما هنی تایمندو ما وجی رایا راشت جونش کنه ما بندارنا لما اینن کریاران جین پراتیک جین ده براشته چی که کو هیوی بدو شاران یا جه هیوی بدو مردمی چنیو مثلا پراتیکی که سین لگور تو حوجو دولت پراتیکی که سین نشان بدو که شار واجو ها تمام براشت وره یعنی او اتیار پی او گوشر نیورازیو پراتیکی که سین حوجو گامی که سین برزه گورد ان جاب از خسر نواجی مثلا وزیری آژانس مزوپوتامیا یو ملاقات وره فایق özgür Erol da کرد bir mesela o bu hem Parizeri Öcalanıyor, Brez Öcalanıyor hem zi endamı heyeta İmralıyor. O bu xozi mesela beyanatani خود وانو که yani hini anu proses rasa merhaleye din. Yani merhaleye yavun çibe و Brez Öcalan vengdayışık bikero, peki xo fesix bikero و çeki ki esti gore inan teslim bikero la bele Kurd çekane xo teslim nekeni. Yine yan teoriyo çiçiniyor yani tena Kurd mani var. Yani rexistin çek xo teslim neker. Şi veşina mesela. Labele aroj rahatan nikat vaji ver ve ne kerdana rexistina Kurdan de çi amaya kerdiş. Tena yev komisyon ameronayış. O zihina buvaştı şey biraz öcalan ameronayış. O komisyonek ameronayış o komisyon zi mavaj be yasayı niye ameronayış. Yani neka tavaji hete gredaiya yasayra anu komisyon yev çiye cesto fayde cesto ne? Labelen komisyon do nikaş bikerum yani xuda ek imkan bu goşteriye heme hetam bikeru و ek imkan bu beşko goşteriye heme hetam bu bikeru egere gamane yasayan berzo. Çünkü hatta ki game yasayı niye erzi tu fayde yani komisyon u meclis atırkan çiniyor yani. Mesela göre ayna bir fikir. Yani hatta
komisyon vaktok amer onayış gelo name cebi bu beterur yan ne? Ne zaman name be çiyo, name be çe, name be çe. Yani çiyo ki babaj parlamenterane Dem Parti travejin. Çünkü hete müzakereyi bu xo be ısrar ve bir ikrar vatışe biraz Öcalan'ı ser ujade vaneki gerema en komisyon tiyadroni. Çend tenan miyan revejin u çend parlamenterane binazim yani komisyona bir vejin zafe inan xora xabereyin Çinek çırağımı tehet. Yani raş taraf çünkü zaf cayan da mesela maguşteri kendine helbet kese ki mavaj be zerveşi yazi mesela fam keni mesela Kurd ser wazenik yew mesela çareser bu ser yeni tehet labele zafe inan yani serede mavaj hem bloka iktidari hem ze bina tguşteri keni matmayı moneni yani. Çünkü çime inan da gele Kurdi çiyek ne keri az çiyek neydi Kurdan la tena mesela anu haftayı da haftayı peyinde alikare serokomari Mehmet Uçum mesela yev mülakatı xudu val ki gere çend yasayı bervetiş در حق مسئله وشنایش چکانده ایرادما دوماره ان هفته زیو بیانات خود واکه بنو که رشت زوان کردی نبو زوان فرمی یازی مکتبان دا برودایش لابله ما اشکنی بجرب نکه به زوان دایی که پرورده بدی یعنی نوه نه چی یعنی قصه کردش نوه نقاش بنه لابله روژه و ترکیه ده ne çi mesele esasın niye mesele esasın çiya gere hesedezi silahı xo ard verdo teslimi Şam'ı bikero gere başurda ne zana çı bu pero çı bikeri pero rexistine Kurdan ek hemme hetane dünya uçar perçe Kurdistan da este gere xo bikeri teslimi et ya veri xuta de Ankara u Şami yazi Bağdat u Tehrani yav Naha ya çiki kumi bini mühimi ki aslında vakto gıtı joydur müzakere bikeri gere müzakere şart uyev feni yev binand pek beru tu oy karşı tu her vurd masayı ki jo serdeste joy ne bu vurd feni jo bini be müzakere enu şart gere pek beri Ama aynen o ki müzakere keno rayber şarı Kürdi Rezdar Öcalan hamak tecrit to. O şarı Kürdik vanu eno rayber ma o serek müzakere van ma o. Labne tecriti do hamak tecriti ene uruşto eno müzakere o gosein devam bekeriye ki ko gaşti sein pek vero ko eno tecriti ser rayber şarı Kürd devam bekeriye. Bade şeş serran gama yevnek avukat Brez Öcalan şihet veziri yani nagam ka hete şari Kurd razı hete mavaş siyasetkaran razı yaz idarekaran rexistine razı baş yanu vinayiş hevi ayak en pevinayiş ki avukatan ra yeni kardeş berdavam bikeri heviya pil şarizi siyasetkaran razı inav mesele tecrid khura mesele ka grana la وقتك ما مسألة تجديد قال كاني مسألة حقي هيفي ومسألة بيانات بخشلية نمافيري çünkü o ki yani Türkiye'de B Dem Parti u siyasete Kurdan raya yavunik mesele hakkı hevi gurat feki xo devlet bahçeli bu xo be hatta vatenek ve Brez Öcalan bero meclis قال بکرو اینا بکرو yani sebe çe bedelya gere merdim bahçeli ve perso yani tıçra aruj enavaten tıçra en ruj nevane labele mavaj şiaiş avukatan gameka mavaj pozitif asyano tabi mane zane yani sibaruj oksabe bu seni bu mane zane labele ma ana zane ki Türkiye ne ka kevta havare xo yani raşt از پینی دوازنه انچی واجی یعنی مثلا وقتی ما از بخو یعنی چند سرک یعنی چاپمنده جاگینا زاف جاینده گیریا هم رازی زاف چیک مثلا ملاقاتی چیانی بینان ماکنی ما بیننی ام پینی دزی مثلا beyanatani Brez Öcalan'ı ki ame vela kardeş ma bیننی و
zaf çiye biraz öcalanı ki muvaj vericira pareznameyani xod vat bi mavînê halê Tirkan û halê her çar heme dewletan raş te raş sibaroj de ek ênakê şêro baş niyasêno. Semed aya vereke bikevî hewarê xwe gere wa xwe biyarê berzî hewarê Kurdan û bibî hemparê dejê Kurdan. Yani dejanê neweyan gere nevraz. Çünkü ek verê xwe bidî newera verê xwe bidî qirkerdişî o gizanî yani ihtimalê kopîl Tirkî miyanê Anatolyaya miyanîn de cayek ku qişkek de cayê xwe bigîrî. Çünkü înasî asen û uşin û hêvî aya ki meseleya Komelê Demokratîk û aştî mavaj demek ku kilim de demek ku kilim de cayê xwe bigîro û berdewam bike. Ki to awan bo ma to zaf spas kenê bamiyayîş to ma keyfweş bî to wext xeter na tamê saetê to weş bo tu weş û war bê. Spas kena. Belê temaşevan Erciyayê Mahîro Kamek peynî bername xwe dîwanê bername ku bên de bi meymanê ku newir magoranê piya bim bimanî miyanê xeyr û weşît.